سلام البنات، ان شاء الله تكونوا بخير. في الفيديو تاع نهار اليوم جبت لكم وصفه الحبار محشي او كالامار فارسي. نخليكم مع الوصفه والمقادير. Bonjour à toutes et à tous. Aujourd'hui, on se retrouve dans une nouvelle vidéo. Je vous montre comment faire un calamar farci en sauce rouge. Je vous laisse voir la vidéo et les ingrédients. Merci. الوصفة تاعنا، اولا نحتاج ان نطيبو الرز تاعنا بشوية رند وشوية ملح، نطيبوها نص طياب. ثم نحتاج عندنا شوية فيون داشي، معدنوس، قصبر وشوية نعناع. نحتاج الثوم، درت حبة فلفل مشوية، درت صفار بيضة. نحتاج الثوم وبصل مقطع صغير. ومن جهة عندنا التوابل، نحتاج ملح، فلفل كحل وكمون، ونحتاج الى الازير او الاعشاب العطرية. نحتاج وريقة تاع الرمد، كما قلت لكم حبة فلفل مشوية تعطيها ذوق رائع. وهنا عندنا تاني زيت الزيتون وشوية تاع الزبدة. وكذلك نحتاج الى تنين او ثلاث حبات من الكالامار او الحبار حسب افراد العائلة. Pour la recette, on va avoir besoin de premièrement du riz étuvé, 100 g de viande hachée, un jaune d'œuf, un poivron grillé, un oignon râpé, du persil, coriandre et quelques feuilles de menthe. Et on va avoir besoin aussi pour notre sauce quelques belles tomates, huile d'olive et beurre. Et pour les épices, on va avoir besoin du sel, cumin, poivre noir, quelques feuilles de laurier, le thym et les herbes de province. نروحوا للحشوة باش نحشيو الكالامار ديالنا. انا هنايا شريت كالامار ديجا كان منقي وطري، وهو كليك عطاوه ليا كان مفتوح، يعني مش انا اللي حليته. حنحشيه وندير ونغلقو بليكور دون. وهنا الكالامار ديالنا ما لازمش نعمروه بزاف باش ما يخرج لناش، لان الرز تاعنا طيب نص طياب، من بعد راح يتنفخ في لاصوص. ونغلق عليها طبعا بالكوردون في الاخير. لا، on va farcir les calamars qu'on a vidés et nettoyés avant avec le mélange qu'on a préparé et on va le fermer avec des cure-dents. Il faut pas trop remplir les calamars parce que le riz il est à demi-cuisson, donc il va doubler le volume après. كما سبقت وقلت لكم، انا الكالامار تاعي هنايا شريتو هكذا مفتوح. انتم راح تجيكم طريقه سهله، غير تعمروه وتغلقوه من الفوق افيك ان سو بيوردون يكفي. الان نروح نحضروا الصلصه تاعنا اللي يطيب فيها الكالامار ديالنا. نحتاج الى نص بصله، 4 سنين تاع الثوم، نص حبه فلفل مشويه، ونحتاج الى 3 حبات طماطم. والتوابل عندنا ملح، فلفل كحل وكمون. نحتاج ورقه تاع الرند والزعتره والازير. Préparer la sauce tomate dans une poêle avec un peu de beurre et huile d'olive. On va faire revenir l'ail et un demi-oignon et un demi-poivron grillé.
On ajoute ensuite le thym, le laurier, les herbes de province comme épices sans avoir besoin du sel, poivre noir et cumin et quelques belles tomates râpées. Sinon, on va remplacer avec la tomate liquide. هنا انا راح نزيد صلصه الطماطم تاعي، ارجل تاع الكالامار ديالنا تاع الحبار، يعني الزوائد اللي كاين حنضيفهم في لاصوص. تقدروا تضيفوا الا حبيتوا حبات من الجلبانه، هذا شيء اختياري، انا نكتفي بهذا القدر. Ajoutez le reste des calamars et vous pouvez ajouter aussi à votre sauce les petits pois. بعد ما طيب لاصوص تاعنا والكالامار نص طياب، نحطو الكالامار فارسي في صينية الفرن، ثم نضيف عليها لاصوص طوماط كاملة وندخل الكالامار ديالنا للفرن يطيب تقريبا مدة ساعة بدون أي إضافات. Une fois notre sauce tomate cuite à mi-cuisson, on va aligner nos calamars farcis dans une plaque et on va couvrir de sauce tomate et on va cuire au four pendant à peu près une heure sans rien ajouter. نفرغ لاصوص ديالي كاملة وندير عليها شوية معدنوس ونخليها طيب ونتلاقاو في صحن التقديم مع الاخير. نقولكم الى فيديو مقبل ان شاء الله، ونتمنى ان شاء الله فيديو تاع اليوم ينال اعجابكم. نقولكم شكرا على حسن المتابعة، في امان الله، سلام. Versez le reste de la sauce tomate sur le calamar. Saupoudrer avec un peu de persil et laisser cuire. Et j'espère que vous aimez la vidéo d'aujourd'hui. Et je vous dis à très bientôt dans une nouvelle vidéo. Au revoir, merci.